فيغفر لمن يشاء ويعذب من يشاء والله على كل شيء قدير. الله ما شاء الله. নারে তাকবীর, নারে তাকবীর। কারি শেখ ইউনুস সাহেব, কারি শেখ ইউনুস সাহেব, মাশাআল্লাহ। হাসান তো জামিল। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لله ما في السماوات وما في الأرض. وإن تبدوا ما في أنفسكم وإن تبدوا ما في أنفسكم أو تخفوه يحاسبكم به الله فيغفر لمن يشاء ويعذب من يشاء. الله. والله على كل شيء قدير. الله. بسم الله الرحمن الرحيم. لله ما في السماوات وما في الأرض. الله ما شاء الله. حسن تو جميل. حسن. وإن تبدوا ما في أنفسكم أو تخفوه يحاسبكم به الله. الله. নারে তাকবীর, নারে তাকবীর। কারি শেখ ইউনুস সাহেব, কারি শেখ ইউনুস সাহেব, মাশাআল্লাহ। فيغفر لمن يشاء ويعذب من يشاء. الله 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 ما شاء الله. فيغفر لمن يشاء
মাশাআল্লাহ, নারে তাকবীর, নারে তাকবীর। কারি শেখ ইউনূস সাহেব, কারি শেখ ইউনূস সাহেব, মাশাআল্লাহ, হাসান তো জামিল। آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون. الله بارك الله في حياتك. كل آمن بالله وملائكته وكتبه ورسله মাশাআল্লাহ। حسن جميل. لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليه ما اكتسبت. ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا. الله ما شاء الله. ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا. ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا. حسنت الجميل. أنت مولانا فانصرنا على القوم الكافرين. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس
من شر الوسواس الخناس قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. নারে তাকবীর, নারে তাকবীর। হাফিজ কারি শেখ ইউনুস সাহেব, হাফিজ কারি শেখ ইউনুস সাহেব। ملك الناس إله الناس من شر الوسواس الخناس